صلوات بلند آواز نال تلاوت فرماؤ۔ سوہݨیاں زباناں نال ایݙی سوہݨی صلوات پڑھو جو تمام دلی نیک حاجات سائیں مستجاب فرماون۔ جیڑھیاں نیک حاجات دلاں چ لے کے ٹر آئے ہو، جیڑھیاں دعائیں صبح توں ہݨ تک منگیاں ڳئیاں، ہر دعا دی قبولیت واسطے 12ویں آقا دی ذات تے بلند تر صلوات۔ اجازت ہے، نوکری پاک دا آغاز کریے۔ وقت دی مناسبت ݙیکھدے ہویاں پیر دا جیویں حکم ہے، ہک جملہ فضیلت دا، ہک ویݨ دا حصہ تے سلام۔ اگر تہاݙی محبت میرا ساتھ ݙیوے تے میں او امانت جناب دے حوالے کراں جیڑھی صبح توں ہݨ تک کسے نہیں کیتی۔ بس تسی ہک نعرہ، میری امانت میرے حوالے کرو، میں تہاݙی امانت تہاݙے حوالے کراں۔ اجازت ہے؟ جو مشکل گھڑی میں، جو مشکل گھڑی میں پکارا محمد، جو مشکل گھڑی میں پکارا محمد، جو مشکل گھڑی میں پکارا محمد، جو مشکل کوئی توضیح، کوئی تشریح، کوئی رباعی نہیں۔ تساں نعرہ لائے تے میں ڳل شروع کر ݙتی۔ پکارا محمد، جو مشکل گھڑی میں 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 پکارا محمد، جو مشکل۔ اڳلی سطر تے اتنا یقین پختہ ہے، میری خیرات مینوں مل جاوے دی۔ جو مشکل گھڑی میں مدد کو چلے آئے 12 محمد۔ آہ حسین، نبیاں دا سلطان راضی۔ سارے گواہی ݙیسو جی۔ جو مشکل گھڑی میں، جو مشکل گھڑی میں مدد کو چلے آئے 12 محمد۔ جوانی سلامت رہے۔ لو، تساں حق ادا پئے کردے ہو، شعر سݨنا، دعا فرمانا۔ نہیں آل کے بن محمد کسی کا، نہیں آل کے بن محمد کسی کا، کوئی لاکھ بولے ہمارا محمد۔ اے ہتھ جاگیرے علی اکبر دے مس ہووے، ہتھ چا کے ٻولو حیدری۔ میں سلام کرݨ آیا جی انہاں ہتھاں نوں، انہاں ماتمیاں دے ہتھاں نوں۔ سید۔ یا علی، یا علی۔ حق ادا ہو ڳیا۔ بسم اللہ کراں۔ پکارا محمد مدد کو چلے آئے 12، کوئی لاکھ بولے ہمارا۔ لو شعر ایسا پڑھاں میں کہ دعا جیڑھی او صبح دی جتھے جتھے تقسیم ہوئی ہے، میرے حصے دی وی مینوں لبھ جائے۔ جو مشکل گھڑی میں پکارا۔ تیرے واسطے شعر میں نواں پیا پڑھاں۔ یہ اکبر کی آمد پہ شبیر بولے، یہ اکبر کی آمد پہ شبیر بولے، لو پھر آ گئے ہیں دوبارہ۔ حسین دے اکبر دا ماتمی زندہ باد۔ اچھا، 12ویں آقا نوں سلام حیدری۔ سلامت۔ حسین دے پتر دی جوانی دا صدقہ، تہاݙیاں جوانیاں۔ لو پھر آ گئے ہیں دوبارہ محمد، لو پھر آ گئے ہیں۔ ہک ادھ شعر اور تے ذکر حسین۔ محمد جو مشکل گھڑی میں پکارا، محمد جو مشکل گھڑی میں پکارا، محمد جو مشکل گھڑی پکارا محمد۔ کسی نے علی کی حقیقت جو پوچھی، کسی نے علی کی حقیقت جو پوچھی، محمد نے ہنس کے پکارا۔ ہݨ نعرہ لاؤ علی دا، ہݨ لاؤ۔ اچ آ ڳئے حیدری۔ اولاد نال وسے۔ علی ولی اللہ۔ بسم اللہ بابا جی، بسم اللہ۔ بس کرو۔ ہک شعر ہور۔ بابا جی دی نذر تے ہک مصائب دا جملہ۔ لو پھر آ گئے ہیں دوبارہ محمد۔ لو پھر آ گئے ہیں دوبارہ محمد، جو مشکل گھڑی میں پکارا محمد۔ کنارے نہیں وہ ٹھکانے لگے گا، کنارے نہیں وہ ٹھکانے لگے گا، کسی سے جو کر لے کنارہ محمد۔ دعائیہ شعر جی۔ آواز توحید آئی، جبرائیل، جی رب جلیل۔ ونڄ میرا پیغام چا میرے مکی مٹھے مدنی نوں پہنچا۔ سردار الملائکہ وحی چائی، پرواز کریندے دہلیز سیدہ تے دھک الباب، اجازت ملی، حویلی سیدہ اچ داخل ہوئے۔ منظر ݙٹھا ہے، وحی مالک دی کول ہے۔ پیغام کنوں ݙیݨے؟ حسنین بادشاہ دے پاک نانا نوں۔ سڳویں پرواز کیتی، مالک دی بارگاہ چ آئن، پردہ توحید چوں آواز آئی، جبرائیل، میرے محمد نوں پیغام ݙتا یا کوئی نہ؟ سردار الملائکہ پردہ وحدت دے پاسے ݙیکھ کے، سر جھکا کے، ادب دے نال مسکرا کے فرما رہے ہن، محمد، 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 یہ کنبہ ہے سارے کا سارا محمد۔ شریفین تاں لٹے ڳئے۔ اس وجہ توں ہک جملہ مصائب دا پڑھدا پیاں۔ اے جیڑھا شام دا وقت ہوندا ہے نا، اس وقت وچ بزرگ ذاکر پڑھدے ہن، امام زمانہ اتنا خون روندے ہن۔ اے او وقت ہے جیڑھا علی دیاں دھیاں تے بڑا اوکھا وقت ہے۔ بابے ہوری پئے فرمیندے، لٹݨ والے کون ہیں؟ مینوں عزت علی دی قسم، نبی دا کلمہ پڑھ پڑھ کے رسول دیاں دھیاں نوں لٹدے رہے۔ کیوں اس وقت وچ حجت خدا خون روندن؟ ہائے۔ وسدیاں اکھیں نال بزرگ ہن، انہاں دی دعا دے ذاکر ہاں، فرما رہے ہن، ایک ڳل سمجھݨ والی ہے، ڈاکواں نہیں لٹیا علی دیاں دھیاں کوں۔ ثواب سمجھ کے، میں سیداں دعا منگداں، ہک دعا منگی کرو، اللہ کسے شریف نوں اول کوئی لٹے نہ۔ اللہ نہ کرے اگر لٹیوے تے ڈاکو لٹے، فوجاں نہ لٹن۔ او وطن تے ٻہہ کے بے وطناں نوں رووݨ آلیو، ڈاکو لٹ کے حیا کریندے۔ فوجاں اتنا لٹدیاں نہیں جتنا اجاڑدیاں۔ علی دیاں دھیاں کوں جݙاں ہی لٹے، فوجاں لٹے۔ یا سیدہ، بس میں ہک ویݨ شام دے امن نبھا کے، میرے توں پہلے سید زادہ سید انتظار نقوی پڑھدے پئے ہن، انہاں دے کافی ویݨ میں کرداں، اللہ زبان کلام وچ مزید تاثیر ݙیوے۔ بھیݨ بھرا بڑی سوہݨی مکاݨ رکھی سید دے حصے چ۔ میں انہاں دے بڑے اتھوں پڑھداں ویݨ انہاں دے لکھے ہوئے۔ ہک ویݨ میں اڄ انہاں دا پڑھداں، ہک تہاکوں سݨا ڳئن، ہک پڑھداں۔ بھرا دی الفت دے زیور لہا کے، پتر دے رلے میری سیݨ اتھاں آئی ہے، جتھے 4 سالاں دی ضعیفہ سیݨ زندان ہے۔ بالکل میں مختصر پیا کرداں، فقط مکاݨ۔ داخل ہوئن، بی بی ݙٹھے، پتر اندھیرے چ ہتھ ودا مریندے۔ میری سیݨ فرمایا، میݙا سجاد ٻچڑا، ہݨ کیا ڳولیندیں؟ پتر دے موڈھے تے زخمی ہتھ رکھ کے، بی بی جیڑھا ویݨ کیتا سݨاواں چا۔ ہے جھل جگر کوں رت نہ رو، پئے وطن تے ویندے ہیں۔ جیڑھے تھی پیوست ڳئے زنجیر لہیندے۔ یا حسین۔ ماشاءاللہ، جݙاں ہی رووو، مظلوم کوں رووو، اپݨے ݙکھاں تے نہ رووو۔ رنی علی بادشاہ دی فاتح شام ٻچڑی، پتر کوں ہاں نہ لائے، رو کے پئی آہدی ہے، جھل جگر کوں رت نہ رو، پئے وطن تے ویندے ہیں۔ آؤ سی۔ جیڑھے تھی پیوست ڳئے زنجیر لہیندے۔ عزادارو، او زندان آیا اے، جتھاں نازاں دی پلی ہوئی حسین دی دھی۔ امام سجاد اندھیرے چ بابا جی ہتھ مارݨے شروع کیتے ہن۔ علی دی دھی آہدی ہے، سجاد ٻچڑا کیا ڳولیندیں؟ رو کے پئی آہدی ہے، زندان تاں خالی ہے، ودا کیکوں ڳولیندا ایں؟ انہاں پتھراں کوں کیوں ول ول ودا بوسے۔ ماتم واجب ہے، علی اکبر دا ماتمی ہے۔ اڳلی ڳل مر جاوݨ آلی ہے، تساں بڑے نازک دل ہوندے ہو۔ رنی علی دی دھی ویݨ کر کے آہدی ہے، زندان تاں خالی ہے، ودا کیکوں ڳولیندا؟ انہاں پتھراں کوں کیوں ول ول کھڑا بوسے ݙیندا ہے؟ باقر دے بابے دی بابا جی رت ودی ہے، پھپھی کوں ہاں نال لا کے پیا آہدے، اتھاں سر رکھ سمدی ہئی۔ یا سیدہ، اس توں اڳے کی پڑھاں؟ مجلس مکدی پئی ہے، میرے بعد بابے ہوری آ ڳئے، اکبر دے بابے دا زخمی جنازہ برآمد کریساں۔ رنا باقر دا بابا رو کے آہدے، اتھاں سر رکھ سمدی ہئی۔ میݙا دل ہے لیندے ہیں، اوندے سمݨ والے تکیے بابے کوں ݙکھیندے۔ میں ݙساواں بابا، تیݙے سینے تے سمݨ آلی مٹیاں تے۔ یا سیدہ، آخری ویݨ ہو ڳئی مکاݨ، دعا فرمیسو۔ جتنے سید بزرگ ہو، دعا فرمیسو۔ جتنے مکاݨی ہو، میں دعا منگداں، شالا اپݨے ݙکھاں تے نہ رووو۔ چھیکڑا ویݨ پردے چ آئیاں ماواں بھیݨاں دھیاں واسطے۔ عزادار حسین بادشاہ دا علی دی دھی جݙاں زیور لہائے، شام دے وچ ہک ایسا گھر ہے جتھے میݙی سئیݨ حکم ݙتے، سجاد ٻچڑا، شام دیاں عورتاں کوں آکھ میݙے سامݨے کٹھیاں ہووݨ۔ جݙاں شام دیاں عورتاں آ ڳئین، ابو تراب دی دھی مٹی تے چپ کر کے ٻہہ ڳئی ہے۔ زخمی سر توں میݙی سئیݨ خاک آلودہ چادر لہائی ہے۔ عورتاں دے پاسے ݙیکھ کے رو کے پئی آہدی ہے، میݙی وطن تیاری ہے، کوئی حسرت ہے جینکوں میں سر کوں جھکیندی آں، آؤ پتھر مارو، میں سر کوں جھکے رو۔